اے ول نہ کائے، ول اماں توں ول نہ آئی کر، ول میرا جھڳا نہیں بس۔ پتہ لڳے موگے پھسا کھڑا میں تیکوں اتھاؤں کڈھ آیا سے۔ شاباش۔ اڄ ماں تیرے بوہے دے اتے نہیں چڑھ سڳدی، نہ آ سڳدی۔ تیری نونہہ، تیری گھر والی اوندے نال لڑدی، اوندی نونہہ خراب ہے۔ ایندا مطلب اے ہے، پیو ماں پرناوے، ول مر ونڄے۔ ہائے ہائے۔ کراں ماں کوں اے جملہ نہ آکھاہے، خدا ناراض تھی پوسے۔ جسم دا نظام دل دے بغیر نہیں وے چلدا۔ چار رشتے گھر وچ ہوون تاں چار دیواری دا نظام ہی نہیں چلدا۔ بے شک، بے شک۔ ماں گھر وچ نہ ہووے، نظام نہیں وے چلدا۔ بھیݨ گھر وچ نہ ہووے، نظام نہیں چلدا۔ دھی گھر وچ نہ ہووے، نظام نہیں چلدا۔ گھر آلی۔ آلی نہ ہووے۔ ہݨ اتھاں ول ہک درجہ۔ اماں واسطے درجہ ٻیا ہے، بھیݨ واسطے درجہ ٻیا ہے، دھی واسطے درجہ ٻیا ہے، گھر آلی واسطے درجہ ٻیا ہے۔ اماں، ایندے قدماں تلے اولاد دی جنت ہے۔ سبحان اللہ۔ دھی باپ واسطے رحمت ہے۔ واہ۔ بھیݨ بھرا واسطے عزت ہے۔ عزت ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیڑھے ٻولیندے ٻیٹھے وے، اے تاں سمجھی ٻیٹھے وے۔ جیڑھے کائنی وے ٻیٹھے ٻولیندے، تساں ایویں شک نہ کر ٻہو، پک کر ٻہو، میں سݨیندا قرآن حدیث کھڑاں۔ سبحان اللہ۔ اماں ہے نا، اولاد دی قدماں تلے جنت ہے۔ بھیݨ ہے نا، والدین واسطے، بھرا واسطے عزت ہے۔ دھی ہے نا، اے والدین واسطے رحمت ہے۔ اگر گھر آلی بݨ ڳئی ہے تاں ول اے شوہر واسطے ادھا ایمان ہے۔ اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آدم علیہ السلام رب دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ جیلے بݨی میݙے واسطے، میں ٻول کیوں نہیں سڳدا؟ اللہ فرمایا، وآتوا النساء صدقاتہن نحلۃ، پہلے حق مہر ݙے تے ول ٻول۔ تے حق مہر او چیز ݙیویندی ہے جیڑھی چیز قیمتی ہووے۔ سونا قیمتی، زمین قیمتی، چاندی قیمتی، زیور قیمتی، گاݙیاں قیمتیاں، دولت قیمتی، او چیز ݙیندے نکاح دے موقع تے جیڑھی سب توں زیادہ قیمتی ہووے۔ انہاں ساکوں عزت ݙتی ہے، اساں انہاں کوں زیور ݙیسوں، اساں انہاں کوں زمین ݙیسوں، اساں انہاں کوں پلازہ ݙیسوں، اساں انہاں کوں فیکٹری ݙیسوں، اساں انہاں کوں گاݙیاں ݙیسوں، اساں انہاں کوں رقبہ ݙیسوں، اساں انہاں کوں طلائی زیور ݙیسوں، اساں انہاں کوں نقدی ݙیسوں۔ یعنی اساں او چیز ݙیسوں جیڑھی ساݙے کولوں سب توں زیادہ قیمتی ہوسی۔ حضرت آدم علیہ السلام رب دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ، میں جو حق مہر ݙیواں، سبحان اللہ، میں جو حق مہر ݙیواں، ݙسا تاں سہی، میں حق مہر ایں حوا کوں کیا ݙیواں؟ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، آدم، تیرے کول کجھ کائنی؟ آپ نے فرمایا، ہووے ول ݙیواں نہ ہا، میں تیݙا جنت تیݙی، میݙے ہتھ اچ کیا ہے؟ میں تہاݙی پاک بارگاہ دے حکم دی تعمیل کر تے اینکوں جو ݙیواں، میں کیا ݙیواں؟ خدا دی ذات پاک نے فرمایا، اے آدم، میں رب دی ذات پاک نے تیکوں اختیار ݙتے، تیݙے کول ہک شے ہے۔ فرمایا، کیا؟ فرمایا، تیݙے منہ وچ زبان۔ آپ فرمائی، زبان نال کیا ݙیواں؟ رب بے نیاز دی ذات پاک نے فرمایا، توں اگر حق مہر ݙیوݨا چاہنے نا، ست دفعہ میݙے آخری نبی محمد دی ذات تے درود چا پڑھ، حق مہر ادا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ نکاح دے موقع دے اتے، شادی دے موقع دے اتے، شادی دے موقع دے اتے، نکاح دے موقع دے اتے جیڑھے کوارے ٻیٹھن کن چا ٻاون، جیڑھے پرنے ہوئے ٻیٹھن، ہک سوال کرݨا چاہنا، میکوں جواب ݙیون چا، میکوں پتہ لڳ ویسی تہاݙا نکاح کیڑھی حالت وچ ودے۔ میکوں ݙساون چا، نکاح دے موقع دے اتے حق مہر ادا کرݨا سنت ہے، فرض ہے یا واجب ہے؟ جے تساں نہیں وے ٻولیندے، میں ہک دفعہ تہاݙے نکاح ول پڑھویندا۔ تے ول جیڑھی فیس گھنساں، ہاں، پٹرول چڑھ ڳئے، فیس ہی چڑھ ڳئی۔ ݙوہتریاں آلے تھی ڳئے ہیں، پوتریاں آلے تھی ٻیٹھے ہیں، اڳوں پوترے ول پوتریاں آلے بݨدے پن۔ ساݙے ہی بستی وچ اگر کوئی آ ونڄے غیر مسلم، آکھے میں نبی دا کلمہ پڑھے اور میں چاہنا میں نبی دا کلمہ پڑھ گھدے تے میکوں نکاح دی ضرورت ہے، کوئی مسلمان آوے تے میرا نکاح پڑھاوے تے پچھ گھنے، نکاح دے موقع دے اتے حق مہر ݙیوݨا سنت، فرض، واجب کیا ہے؟ ساکوں پتہ کائنی۔ عیسائی کراڑ کوں جواب کیویں؟ اللہ۔ واہ واہ۔ شادی کل چھی چیزاں دا ناں ہیوے۔ واہ۔ کتنی؟ چھی۔ سارے ٻولو۔ چھی۔ اے کوارے ٻول سڳدے۔ سبحان۔ اے پکا ٻاہسن نا تے ول اے قاضی صاحب کوں سݨا ٻاہسن تے امام صاحب کوں سݨا ٻاہسن تے اپݨے مولوی صاحب ہوراں کوں سݨا ٻاہسن۔ کل شادی دے اندر چھی چیزاں ہن، ایندا ناں ہیوے کل شادی۔ جی۔ ݙو چیزاں فرض، ہک واجب، ترے سنتاں، اے ہیوے کل شادی۔ ایویں دھاڑ دھاڑ گھتی ودے ہوئے، چڑھوئے کوں سݙو، تے میراثی کوں سݙو، نچݨ آلیاں کوں سݙو، تے ٹپݨ آلیاں کوں سݙو۔ اوں will time نہیں ݙتا، تے ول اوں ٹائم نہیں ݙتا۔ پتہ نہیں شادی کیویں تھی۔ بھڄݨ دی ضرورت ہی۔ سبحان اللہ۔ خیال کیتا کرو، ہݨ وݙے سارے تھی ڳئے وے۔ وݙے سارے تھی ڳئے، ہݨ کنجر منجر نہ سݙوایا کرو، مولوی سݙے کرو۔ سبحان۔ ہݨ ڈھیر سارا عرصہ پراݨا تھی ڳئے۔ او کون آندا پئے؟ او ڄݨے اݙو پروں آندے پئے۔ او ٻئے دا کائیں نہیں سݙے، ڄݨے سارے ٻال دبئی رہندن۔ او آہدے نا اساں شادی جو کروں علاقے چ پتہ لڳے کہ اٹھ ݙیہاڑاں تک ایݙے شادہ وڄدا کھڑے۔ اللہ۔ کیا تھیسی ڄݨے مجرا؟ مجرے چ کون آسن؟ کنجریاں۔ کنجریاں کون ہوسن؟ عورتاں۔ عورت معاشرے کتنے ناواں نال پکاری ویندی ہے؟ چار۔ چار ناواں دے نال۔ ماں دے ناں نال عورت، دھی دے ناں نال عورت، بھیݨ دے ناں نال عورت، گھر والی دے ناں نال عورت۔ جیڑھا کنجری کوں دعوت ݙے تے اپݨے گھر وچ نچیندا کھڑے، میکوں ثابت کر تے ݙیوے، عورت تاں معاشرے چار ناواں نال پکاری ویندی ہے۔ ݙساوے کیا سمجھ تے گھر وچ نچائی ہے؟